حريم وقبونا عبانا في قودن فينا لك وطيك عبيتنا. سلامات دك عبيتي كمي وعلكم كمي مسيخم عد زلخم كمي وعلكم بأمريكا زلخم يوروبا زلخم مشاتي زلو سوري قص اي كثريني من تاي صحي وصي لا سلا زلاوانا نشتي anyway لحان ابي ديك حزازيا الناس سلامات ناولكم كلكم فتوت تصمدو دقفت تصمدو فتوت سلام دليت سلام كمياتكم كمي يقوركم الله سنبت معلتي سلام كتولو يمني ذات صمدو هز تقراين هز يرتران بحدا مسلاف زي صلاتنا بطعمة جاراني قاتم الله يكونن نسوخم تلم داية ذلكم كل جزيه قصلوا اللاتو أيهم قريبنا عينا بايزوي قريبنا عينا سلازيو حدا عبي نايتصم دا روحة لما أنتي حدا حاونا باللما ختما لما تأخوينو زلقا فيديو ناري أخوني رمالتيو تا فيديو صمدو زولدو أب ختما لما تأ ريخمو ناي مقالن ناي أسمران زولدو صبوق نقر نهز تقراين نهز يرتران نداج كوانو على نداج سرعة بلسقنا زعصونا نداج ناتقراي كيابتو مالتي بغنزبنا بعدنا عدقنا كرشينا ناي بعدنا هز تقراي كيغز نداج تقراي من قصقات كيهلو ها تقراي تحرس دو ناب امبلانس ناب هوسبيتال كيتوسدا سمكاين نقدታት ዝንቀሳቀሱ ኣብ ትግራይ ከየንቀሳቀሱ ነዳጅ ንሕዘየለ እንታይ ከም ዘጋጥም ትፈልጥዎ ኢኹም እዚ ኩሉ ዝዓፀወና ስርዓት ብልፅግና ሳላፅም ዶ ምስ ጎራብትና ግን ንሕና 360 ዲግሪ ምዕፃው ጠጠው ኢሉ ነዳጅ ተይቀረ ነዳጅ ሲ ንሕና ብደስ በለና ነእትወሉ ምዃኑ እዚ ሓደ ኣብነት እዩ ተናይ ፅምዶ ምክንያቱ ሒዙ እውን ፅምዶ ረብሓ ኢሉ ዝሓትት ትግራዋይ እንተልዩ ማለት እዩ I think ኤርትራውያን ተረዲኦም ጽምዶ ተለይሎም ሰሚሮም ኣቦቶም ኣለዉ ኤርትራውያን ዋላት መንግስቶም ዘይድግፉሲ ምስጢር ናይ ዓዶምን ኩነታት ናይ ዓዶምን ሕሊፎም ይሁን ከምቶም ሓደ ሓደ ሓለያ ተጋሩ ኣዲስ ኣበባ ከይዶም ዝዕገርግሩ ዘለዉ ምስ ስርዓት ብልፅግና ከማቶም ዝመሰሉስ ውሕዳት እዮም ቶም ኤርትራውያን ቶም ተጋሩ እዮም ህዝቢ በዚሖምና ዘለዉ ሓደ ነገር እንታይ ትዝ ኢሉ ይመስለኩም ሲ ናይ ዶክተር ደብረጽዮን ፕሬዚደንት ትግራይ ኣብ ኣክሱም ናይ ሃይማኖት መራሕቲ እቲ ጌታቸው ረዳ ናይ ትግራይ ግዝያዊ ምድንጋር እንዳሃለወ ትፀገማት ሲ ሽምግልና ጌርኩም ፍትሕዎ ተባሂሉ ሽምግልናታት ብሃይማኖት መራሕትን ብኻሊእ መራሕቲ ትግራይን ተሞኪሩ ነይሩ ዶክተር ደብረጽዮን እንታይ ኢሉ ሽዑ ይመስለኩም እቶም ናባያታቶም ከይዶም ዝኔው ሒዚ ሕወሓትና ናወል ሕወሓት ከፍሩ ዝሰርሑ ዝነበሩ ምስ ንጌታቸው ብሽምግልና ንዝፍታሕ ጉዳይ ኣይኮነን ኢሉ ክዛረብ እንተሎ ዶክተር ደብረጽዮን ነቦወንበር ሕወሓት ሽዑ ተስታውሱ ዶ ኣብ ኣክሱም ነቶም ጳጳሳት ናይ ትግራይ ብሽምግልና ዝፍታሕ ጉዳይ ኣይኮነን ትፀገም ምክንያቱ እንታይ ማለት እዩ እቶም ጉጅለ ክሕደት ጉጅለ ጥልመት ልኡኻት ናይ ብልፅግና ኮይኖም ንትግራይ ንምፍራስ ሰራዊት ንምፍራስ እዚ ትግራይ ተጋዲሉ ከም ዘይተጋደለ ጅግና ከይበሃል ዝተጎደ ከይሕከም ሓገዛት ኢቨን ዳያስፖራ እውን ሰራዊትና ንሕክም በዓልና ክንሕግዝ ንኽእል ኢና ዓቕሚ እኒሄና ኢልና ክንንቀሳቐስ ተለና እዚያት ኩሉ ዳያስፖራ እውን ናብ ሓደ ዓሲሉ ዝነበረ ከፍርሱ ዝሰርሑ ዝነበሩ ብሽምግልና ዝኸውን ጉዳይ ኣይኮነን ኢሉ ዶክተር ደብረጽዮን ሽዑ ተዛረቦ መጨረሹ እንታይ ኮይና እዞም ባንዳታት ናበያታቶም ከይዶም ተጓሒፎም ዘይሓዝዋ ኣብ ዝቐረባ ቅንያት ከዓነ ኣብ ትግራይ ዝካየድ ዘሎ ጎስጓስ ዶክተር ደብረጽዮን እንደገና እንታይ ኢሉ ሓዚ ነዚኣ ኣሕዋተይ ዶክተር ደብረጽዮን እንታይ ኢሉ ናይ መስለኩም ምስ ብልፅግና ብሽምግልና እንፈትሖ ነገር የለን ኢሉና ተረዲኹም ዶ ኣብ ኣክሱም ቅድሚ ሕዚ ንጌታቸው ረዳ ዝኸድዎ ዝነበረ መገዲ ብሽምግልና ንፈትሖ ጉዳይ ኣይኮነን ተባሂሉ ህዝቢ ትግራይ ተረዲእዎ ምስ ውድቡ ዓሲሉ ምስ ሰራዊት ዓሲሉ እቶም ጠላማት እቶም ካሕዳማት እቶም ደቂ ደርጊ
خردارات زخونو حنفت زخونو حدا بحدا نأديس أبا خيدم سو اتناي نجيتها زنبرة عن كل المدينة بشم قلنا خمزي سرح مستفلت ايه سورة توقيسو تفحيرو خيرو ناي سرعة بلصقنا حيزي أم مقابر صلاتنا إيو تقرواي سلام كركب نبلو زلنا بلصقنا 4 عامد درجة قريبنا لنا بوعد فيتوريا بشم قلنا بمردا صقمنا نفوتح توحيدو دكتور دبرጽዮን እዚ ስለተረድኦ ኣብ ዝቐረባ ግዜ እንታይ ኢልና ኣሎ ብሽምግልና መሬትና ይምለስን ብሽምግልና ሰላም ይመጽን ብሽምግልና እንፈትሖ ጸገም ኣይኮነን ኣቲናዮ ዘለና ታይዳያ ኣማራጭና ሓንቲ ኣማራጭና እንታይ ኣልሳ ተቃሊስና ምሳና ዝስለፍ ሓይዲ ማንም ኤርትራ ይኹን ሱዳን ይኹን ፋኖ ይኹን ገለ ይኹን ምሳና ጥራይ ይሰለፍ كل مسانا سلف حيل حيزنا كم تجارات منجورينو وعرنا زولته مسانا تسلف حيل سلزلو ما قاعد استرخيمنا سلزلنا ناقاتهم حيزنا بشمقلنا زي كونه بوعد بتوريا زي كونه زي اللي نقر سلزخونه يو صلاتنا أطفينا أبنائي صلاتنا مقابر إيا تقراي تعندب إذا حد يوتيوبرات حد فيسبوكرات أيولو زي ناي سلساتات زنبرة ناي دحرت زنبرة تحساسو أيو بدقت زارو ود بداي كون نا هزو تقراي دحر حيزي غزياوي مدنغارات تادس ورده إلكا كاب جيتاچو إلكا خالت ون نورو سبات كاب مدنغار وصينا أبصرحينا أتينا زلنا سنة سرعات بورو يوتيوبرات فيسبوكرات تيك توكرات كم زيلكم تزارو زلكم ناي سلساتات جغننت ناي أياتاتنا ناي حواتنا تقادلتي جغننتهم ناوانا موصي حيزن احنا خان توسخ بتنا يلومي سران حدن كفل زمن نافتنا حاتم جيجلنا سر وسيخنا نحنا دقم كان كنا تغورينا حيزي نقالس قالسي بدبلوماسي نقالس بمسارع زقالسي قالس زمناوي عتق حيزه مصي خطفكايه زبلكا زل صلاي نحنا ون زمناوي عتق عاتقنا نصلاتنا خنطفينا ايطفونان نحنا خنطفون زلنا بمن تعمر حيزنا مسانا تسلف حيل دين هكال سو تناي دكتور دبرጽዮን ታይ ሁለኩም ደልየ ናይ ንጌታቸው ዝነበረ ኸይዲ ግዝያዊ ምድንጋር ጠላማት ዝኾኑ ተጋሩ ብምሽም ተሸማጊና ክንፈትሖ ይንኽእል እንጂ ዶክተር ደብረጽዮን ዝወሰነ ውሳኔ ትክክል ኮይኑ እዩ ረኺብናዮ መጨረሻኡ ተመሳሳሊት ሒዝ ናይ ለምቅነ ዝሕለፋ ዶክተር ደብረጽዮን እውን ምስቶም ጠለምቲ ዝኾኑ ኣብ ትግራይ ዝነበሩ ተጋሩ ብሽምግልና በሰላማዊ መንገዲ ተማይጥና ክንፈትሖ ሽግርና ኣይከኣልናን ኢሎም ናብ ህዝብ ወሪዶም ንህዝብ ሒዞም ኣባይሮሞም ተዋሪዶም ከይዶም ተጓሒፎም ናይ ስርዓት ብልጽግና ሒዝኻ ነይ ህዝብኻ ኣርዲኻ ህዝብኻ እሚንካ ህዝብኻ ሃኒጽካ ህዝብኻ ዕጥቕካ ዕጥቂ ማለት መሳርሒ ሒዝካ ምትኳስ ጥራይ ኣይኮነን ምግዳል ማለት ኣብ ግንባር ከይድካ ድፋዕ ስለዚ ኳዓትካ ጥራይ ኣይኮነን ርእስኻ ትሓንጽ ትግራዋይ ትሓንጾ ድሮናት ሒዙ መጽእ መዳፍዕ ሒዙ መጽእ ተሎ ጸላኢ ታንክታት ሒዙ መጽእ ተሎ ጸላኢ ነዚ እውን ድቑዕ ዝኾነ ዕጥቂ ሓኒጽካ ኣብ ርእሲ ህዝብ ሰብ እንታይ ዕጥቂ ዓጢቕና ግን ዘመናዊ እንዲ ዓጢቑ ንህፀላ ኣይኮነን ንሕና ዘመናዊ ዘይንዓጥቀሉ እንታይ ስለ ዝኾና ኢና ግልፂ ሞ ንገብሮ ሒዚ እንታይ ስለ ዝኾና ኢና ንሕና ጸላኢ ዘመናዊ ክዓጥቕ ተሎ ንሕና ኸ ተኾይና ዘይንዓጥቕ ንዓጥቕን ፈረቓን ሒዝና ምሳና ተሰለፈ ሓይሊ እኮ እኒሄና ሃገራት እኮ ምሳና ተሰሊፈኒ ሒዚ ስርዓት ብልጽግና ጨኒቕዎ ዝኒሄኮ ናይ ውሽጢ ብሄራት ጥራይ ዘይኮኑ ምሳና ተሰሊፎም ዝኒሄው ንረብሖኦም ኢሎም ሃገራት ንብለኩም ኣለና ትማዲ ዓሰብ ክሕዛእየ ደይብለና ነይረን ስርዓት ብልጽግና ብቡራ ኣትየሲ ክቋፀር ኣየ 3 ሚልዮን ናይ ኤርትራ ህዝቢ ደምሲሰ 10 ሚልዮን ኢትዮጵያውያን ኣብ ኤርትራ ክተክል ይኽእል እየ ደይብለና ሃይዳ ኮይኑ ሒዝን ባጫ ደበለ ይባርሮ ኣሎ ባጫ ደበለ እኮ ኢለ ካብ ስልጣን ሒዚ ግደፍዎሞ ብቡረ ገይሩኒ ንዓሰብ ምኻን ኤርትራ ምጥፋእሲ ግደፍዎሞ እዚ ተፈኸራ መቸም ከምኡ እንድዩ ኣመሎም እንድዩ ተኸራ እዚኣቶም መሬት ትግራይ ይረግፀን ኣለኩም ኣላትም ሰባት ተም ምዕራብ ዝኒሄ ኣብ ሓደ ሰሙን ክጓሓፍ እዩ ጨኒቕዎም እኒ ሒዚ ባይዞ ከምዚ እንዳጋጣሚ ዝፀለምተ ከባቢ ዘለኹም መናእሰይ ብካሊእ ኣብ ምዕራብ ዘለኹም ኣብቲ ይፀላእ ኮይንኩም ሒዚ ትውደቡ ዘለኹም ውሽጢ ተጋሩ ጠንክሩ ቀፅሉ ለይኹም ኣብ ጎንኹም ኣላ ንፈልጦ ኢና ፀገማት ግን ተዳለዉ ንስኻትኩም ምክንያቱ ፅባሕ ቲዲኤፍ ክመፅእ ተሎ ንስኻትኩም ኢኹም ዓይነውርኩም ንስኹም ኢኹም ስንቁ ምግቡ ንስኹም ኢኹም ኩሉ ነገር ኣብቲ ባይታ ዘለኹም ስለዚ ዝረሳእና ክንጎ ይመስለኩም ኣብ ይፀላእ ዘለኹም ኣሕዋትና ኣየኹም ግዜ ነዊሑ ሓቅኹም
أوش تقرأي زلون كم ينا ولا تصدق حزي هذي كنت ما نفس تغيريه تقعد تغيريه تقرأي نا حدا عسيريه أبدأ جزر لي خنا وشتي نا حدا مسيو بس أنا تسلف حيد خانية مقال السنة صبوا نجري لا يتصمر زولدو نداج حدا أمنتي لكم نداج حدا أمنتي بايزوي ما عاد نجر اللي خالي جانا زعت وارك بالزي بتش ناينا سودان هي تمرش لا ما عاد صورات ناي عرسيف ناي بلصقنا انتي تقبر لا سودان تبارك الله نا عرسيف ناي سودان ناي بلصقنا حيدታት ببيشانغوليناكم بخالي وش سوداناتون تداخيم حيزي يبرس يزلو عرسيف ኣብ መጨረሻ ደረጃ በጽሕሎ ሱዳን ናይ መጨረሻ ዓወታት ተሓፍሶ ዘላስ ኣምሪዩ ኢድን ሳናሓት ሰሊፋ ያ ሱዳን ትወጥዎ ዘለኩም ብዕልም ለኩም ኣላ ሱዳን እዚ ምሳና ተሰሊፋ ስርዓት ብልጽግና ንኽትኣሊ ኣብ ጎንና ኣላ ምሳና ምክንያቱ ንሱዳን ዝሕንፍሽ ዘሎ ስርዓት ብልጽግና እዩ ብናይ ኣመረት ሓገዛት ማለት እዩ ኤርትራ እውን ማዕርያ ባይዘወይ ኣብ ጎንና ተሰሊፋ ምሳና ክትቃለስ ኣብ ሓደ ሽርጥ ኣያታትና ዓበይቲ ኣሕዋትና تسويهم يوم تبارك يتراويانا حيز خانية زانا حيز خانية نحنا بينتنا يكونان عدي ساوا خناتو بينتنا تي دي اف بين يكونن اي دي اف تي دي اف فانو خالد حيلتاتون حابيرهم يوم عدي ساوا قواصر واصبح عدي ساوا زلكم بانداتا تግራይን بانداتا ኤርትራን ግን መቃወርኩም حيز ተለይልኩም ቋዓትዋ هو ምክንያቱ ትቢዛ ዘለዎ ወፂ ይሓድም ኢና ካሊ ሃገር أنتم في ذا حاتكم أبدي سوا خوينكم تعفروا زلهم تفكروا زلهم نتقرأ تدخموا تجار إسرائيل جين حيزين حاتكم مقابر خويتكم ما تنحف تصبيو وهنا تقرأوا جزء أبدي سوا من كم زقاط راح تريهم أو زنور حفت جنتنا تكالتنا كم يجرنا نهزنا خمس ملص حفت نايتجار حفتات زتورسي زتحدقة زتقتلوا نحن زيو حين احنا نفرد زي كونس بحقي قال ينخلوا بحقي حد تقراوي نبرته تورسي ناي تقراي تكالات كم حاجه كم كلل حفت جنتنا مكاين ناي تقارو زي كل نبره تزرفه تزريفو تسريقو تجويق ورقታት ناي تقارو بدي سابا زخلو استغبري تاشم غي مسلكم سويلا نرسعو نغرف غي مسلكم ناي جيجي غدايو سلازيو خمس مسوالو صحاقو بانداتا تقراي ابدي سابا زلخم او عفار زلخم صباح نغو ግን سفح زباله مقابر بجاملة تقبر ليهم خطكوا تزقبوكم أو سعزيو وناتو نحنا رأسنا خانيتنا تقرأي عوتنا نسرح زلنا أو تقرأي حيز مرات يغطل له من قصة تقرأي حيز تنكر له ني برزيدنت تقرأي دكتور دبرتين عبي وقصا غريبا يرقدمي ورحن فرقاني خووني مثلا ورح ذاتي خون لكا ويتأنكر كامر حنا ويخصم كيدكا متأنتمي أسيركا ሃይማኖት መራح ኾነና ኢለ ወቂሰየ ሒዝግን ዶክተር ደብረጽዮን ስርዓቲኡ ዶክተር ደብረጽዮን መራح ትግራይ ኮይኑ ዶክተር ደብረጽዮን ፕሬዚደንት ኮይኑ ከም ፕሬዚደንት ሒዚ ጠንካራታት ውሳኔታት ይወስነሎ ጠንካራታት ረብሓታት ትግራይ ሰንተር ዝገበረ ንህዝቢ ትግራይ ሓቋፍ ዝኾነ ፍትሓዊ ዝኾነ ከይድታት ምስ ህዝቢ እናተማያየጠ ምስ ኣማኸርቱ እናተማያየጠ ምስ ውድብ እናተማያየጠ ምስ ሰራዊት መራሕትና እናተማያየጠ ጽቡቕ ውሳኔታት ይወስነሎ ትግራይ ቤት ምክሪ ትግራይ ዲኹሞ ሳላ ቤት ምክርና ዝመለስና ሳላ መንግስትና ዝመለስና ልዕሊ 65 ቢልዮን ብር ንመጻኢ ዓመት ባጀት ተወጅተሎ ሕዚ እዚ ክንብል ተለና ዋ ባንክ ተዓፅዩ ቅርሺ ካበይ ክመጽእ ይብልካ ኩሉ እቲ ከምኡ ክንብል ተለና ቅርሺ ኣምጽኻ ከፍ ዝብል ይመስሎት ማሕበረሰብ ከምኡ ኣይኮነን ባጀት እዚ ማለት ምዝርጋሕ ሞባይል ባንክ እንሄ ካሊእ ሲስተማት እንሄ 65 ቢልዮን ብዙሕ ገንዘብ ይመስሎ ንገልገል እዩ ምክንያቱ ካብ ኢትዮጵያ እትኽወና ዝነበረት 13 ቢልዮን እውን ተጠቐቢላተን እያ ሕዚ ኢትዮጵያ ካብ ትግራይ ወርቂ ዝሓለፈ ዓመት ልዕሊ 913 ቢልዮን ካብ ወርቂ ጥራይ ኣታዊ ረኺባ እያ ኢትዮጵያ ካብ ወርቂ ትግራይ ዘለኩም ዘለኹም ካብ ወርቂ ጥራይ ካብቲ ናይ ካሊእ ናይ ሰፋየር ናይ ሰቲት ሑመራ ናይ ዕጣን ናይ ሽቶ ናይ ካሊእ መዓት ኣሎ ትግራይ ሃብተ ገነታት መዓት እዚ ሓዊስካ ግን ልዕሊ ትሪልዮን ካብ ትግራይ ይኣቱ ንፌደራል ፌደራል ምፀቢላ 13 ቢልዮን ትኽወልካ እዚ ከብቅዕ እዩ የብቅዕ ኣለካ ሒዚ ርኢኹም መንግስትኻ ምምላስ ማለት ቤት ምክርኻ ምምላስ ማለት እቲ ውሳኔታት ባዕልካ እናወሰንካ ድሕሪ ሒዚ ናብ ፌደራል ዝኣቱ ባጀት ካብ ትግራይ ወርቂ ይኹን ካሊእ ዝፀዋዕኽዎም ነገራት ይኹኑ ዋላቲ ግብርታት ክፍያታት ናብ ፌደራል ሰዲድካ ካብ ፌደራል ዘይሩ እንደገና ዝመፀካ እዚ ጠጠው ይብል እዚና ንሰርሕ ዘለና መንግስትና ምምላስና እውን እዚ እዩ
نحنا دحر حيزي نز هاجر زي زي كنا سنايب عنا هاجرنا ندلي هاجر تግራይ كل خا تግራዋይ هاجر تግራይ نبلك تقالس مرحتنا اول زي كردوم كخللو بقى خبر لنا مرحتنا بايزوي we love them we appreciate them we respect them but we want nothing less than a nation called Tigray بقى هاجر تግራይና ندلي خالي خيت طارات تግራዋይ مرحتنا بينهم زوسنو ነገር بينهم زغورو ነገር የለን دحر حيزي حابراو قالس እዩ يسمعنا يدامصنا خالو بعلي بسنه سرعه سلازيو صمدو نداج ديو خالي دي غانا تريوهم عدنا تግራይ زاتو بزح ነገር እዩ بسودان يكون بኤርትራ بخالي بدس بلنا تعازينا نقصل يلن سودان كم عدنا ኤርትራውን كم حزبنا كم وجنا ناي وعلى عد حيزو غوربيتنا خوينو كم دليتو خنقاسقاس عدنا نحنا ونفت عدم كينا كم دليتنا خنقاسقاس كم دليتنا نغير خنقاسقاس ህዝታት ኤርትራ ወገናትና ኮይኖም እንበር ጸላእትና ኮይኖም ድሕር ሒዚ ተጋኑ ኤርትራውያን ዝቃተሉሉ ተጋኑ ኤርትራውያን ዝዳፋፉሉ ዳገት ኣይከሁሉን የለን ድሕር ሒዚ እምቢታ ቅርቡ ተጋሩ ኤርትራውያንን ድሕር ሒዚ ኣዶ ትግራይን ኣዶ ኤርትራን ብሓደ ጸበል ብሓደ ናይ ጸሎት ብሓደ ናይ ካሊእ ክትነብር ክትሕጎስ ክትሕበን ብደቃ እንበር ድሕር ሒዚ ወላዲት ኤርትራ ወላዲት ትግራይ ولادا ناو كينات زيكوني ناو لمعات ناو تمرتي ناو تكنولوجي ناو هافتي ناو خالي تغيروا خطريو بدقة بأنا كتحقوس بأنا كتسحق بأنا صبوك ترئي إنا نسرح ذا الناون سلوزيو دحر حيزي أدتات تقراي أدتات إرترا نوعاتي أغلبكن يأكلنا أبكينا هنا دحر حيزي هو معات سقامات نيرو والله فوتوينا السجون كن فوتحينا كنقرفوينا خافينا مسير تراوين ولا عيرنا طعمنا هو تمايد كان مفتحكو خبيديو انا خمسي صقمني هنا انا خمسي تبدي لي يزبل عليو ردئن هو نيريخا نسو كن قريفنا فاتحنا نتي حسازو لي حسان هب تي قريتا خبز غبو يقريتا يغبر تاي صقملو نمتاي كاوي جمر بايزوي تحقي تخوي يقريتا زي حتت تخوين كاي قريت هذه تقبر تخوين كات تحساز اللي خذيت زي تحجز انا وزي حق نمزل او كم حاله تقراوي ايرتراويان نوع حقز سيل كايمسي مبيو لخال تايدي خم سيل كايم تايدي خباي ولخات ملسو تهل طريق ولا خمدو سلازي بهل كيكوننا نحنا دحر حيزي بكا صقم هي يتر حجزنا تهلم ايرتراويان حجزهم نوع صقم هي بهزبي نوع تسلفوا مسايب عدي تقراي حجز غورو حجز مالت ايو اكرشتايز مسلو حاجه ستلخ الموزح تسب قرشي ناي غزياو ايو نو حاجز مالت مورال بسلام ززوي ايوخا مبال بتحقيقات متحبار انفورميشن تكنولوجي خالي نغرات سلازيو ادتا تግራይ ادتا ኤርትራ ክትኮር አይኽን بدقهن بانا دحريز نحنا غوسغوسنا نقالس قالسي صلاتنا اب شوا زلو اب 4 كيلو زلو نو رغيصنا نو دمسيسنا ህዝታት ትግራይን ኤርትራን ካለት ህዝታት ሆነ አፍተዘው አፍተቀና አፍሪካ በሰላም ክነብሩ ኢና ክንቃለስ ንኹይናት አይኮነን ዕላማና ለሰላም እዩ ሰላም ከይህልወና ዓድና ህዝብ ትግራይን ህዝብ ኤርትራን ተኻባቢሩ ተፋቲዩ በሰላም ከይነብር ዓድ ከይነብር ንስደት አደዳ ሓርገጽ አደዳ ስቃይ መከራ አደዳ ዕራባውያን ዝኾነ ህዝታት ዝሓለፉ ዘመናት አብቂና ኢና ድሕሪ ያኽለና እዚ መራሕቲ ትግራይን መራሕቲ ኤርትራን تردم وملا زي تردم كسعونا أيام صباح ما نم يتراوي ما نتقرواي تصير صباح نقول نيتراوي نتقرواي تقاتلي له تزاز هو زقبل نخيه له إن حنسرح بالمن تأمر هو تقرواي نيتراوين بحادث زلي هو بسلام كنبر عدو تقراي أبو تقراي عدو إرترا أبو إرترا بسلام سناي سلام كريء دقو عبيم تمرعيهم فولدو دقو أم كريء زين عنك على سلنا سلازيو سمدوز ولدو ብልጽግና ህይወቱ ዘብቅዕ ደርጋውያን ደቅደቆም ትሒዝን ይሄ ደርጊ ዘጥፍእ ሓይሊ ተፈጢሩ ኣሎ ኣብ ትግራይን ኣብ ኤርትራን ኣብ ሱዳንን ሳሊ ብሄረ ብሄረቱ ዘሎ ተዓቢና እዩ ናትና አንፈት ናትና ሓይድር ምሳና ይስዕብ ብደገዝኒ ከም ሃገራት ግን ንሕና ትግራይ ኣምባሳደራት ናይ ዓለም ናብ ትግራይ ዝመጡ ናብ መቐለ ኮይኖም ዝመጡ ናብ ባህር ዳር ኣይኮነ ዝኸዱ ናብ ሳምረ ናብ ዓፋር ኣይኮነ ዝኸዱ ናብ ኦሮሚያ ክልል ኣይኮነ ዝኸዱ ናብ ትግራይ ሃገራት እዮም ምሳና ዝዛተዩ
ناتنا عاقمي لعل زبلأيو ناتنا دبلوماسي بركز اللو عبي براخز اللو أيو سؤال كاتي محاورة ميديا وصي محاتفتف زلو حتفتي حتى لان نجيتاتشو مثلا نصاركان بقاتهم تمرح تግራይ يلا نحيزي تግራይ تمرح ببسلات زلو حزبي ببسلات زلو مرحي نافذو وريدو تنقفو توقيسو زعري زقرم زردع تلويلو زستخاخن من سي تግራይ ناتفتن مጨረሽ تግራይ ባደፍ ትቀሪ ዝሰርሕ ዘሎ مسألة ኮይኑ ናይ ዚኣቶም ቃልሲ شعرنا يومنا دقي تعودنا هنا نيشتا غارياتنا حيزي انجرشا صلاتنا يفورس له بلصقنا ناقفف زمصوم حيزي نافانو نافتغرا نافسراوي تግራይ يدم يولو فريوم لهم امنت لما انت شمنت تغفيفون بحيل ذاتو نافانو يدم يوم له نغيركم يا حد ኢትዮጵያ كل ኢትዮጵያ ዝኾነ خاطلونا تخالي يغففلو አቴሙ ተመልሰም ኢዶም ይወለው ስለዚ ቃልስና ምዕሩ እዩ ትግራይ ኣብ ጽቡቕ ኩነታት ትኸይደላ ሒዚ ናይ ጽምዶ ጉዳይ ከም ዝወልኩም ኮይኑ ተኻሊ ዝዕገርግር ዘሎ ጸላትና ትሪእዎም ኣለኹም ያው ባጫ ደበሌ ካብ ስልጣን ይእለሎ ኣብ ትግራይ ሒዚ ተሎ ኣብ ቀረባ ግዜ ኣዛዚ ሰራዊት ትግራይ መን ከም ዝኸውን ክንገረና እዩ ሓውና ጀነራል ፍስሓ ማንጁስ እውን ኣብ ዳሕና ሓደ ስራሕ ክምደብ እዩ ኣብ ሰዓት እዚ ግን ናይ ንስታት ጉዳይ ሞር أفتبايت هذا اللو أكل سلازم الكت بزحناو آياتهن نجرجن من معرات زلينا بزحت يوم نيرم أنا قدم حيزي العليا وقيسية كما يجيب كعامن هاللوه سميات هذا هاللونا زخلو جينا هاللوسي نمت أخا حادث سبز أزاز سراوي تقرأي نجزيو نايت ساتقرأيون مرحجي كاس خفت زل خاص أجواب يكون نيلة تزاري بيه حق إخازيو أي تقاقي يكون حد الزارو ما تشم بزسوي كاب زي حبريتا كاب سويت كا خبايتها تلعب كذي كونس تخونتها أصنعي مس سماياتها تزاتي نجارات أصنعي بدنبي هي الزارب حد نزارب كود متأخون إني ودور ده يخون إني جيتها شو يخون إني تولد عم ببي يخون إني جبر ده لا يخون إني جوعش جبر يخون إني ولا جاي يخون خد ونور خير تحت مقالي بمشتر كمان تحت خعطقو إنسانات مرحت سراويتن مرحتن أب حوحات مرحتن خجبرت بيدز نوري خمي قرنا خمس فشرنا يسالنا سرحنا حبيرنا مستدبام زخونا تستا مرحين ودبنا حوحاتن سراوي تمرار حنان زي كل استخاخنا عبد درجة زي مصحنا أنا خبر لن اختبايت هذا إنكم خاوزل عليه جاغان زخونكن وعرتاتنا جاغاننا نايك أدم تقادلتنا عيس تقادلتن إتي تقادلكم مو ولا خنت خوين سلاي ترعيكم بر خنت خوين يفلتن تم بانداتات كنتو نخوني لهم نخودم تشتون نجيتاتشو نسأركان نساتهم زبالاشو ونحن حيز خنعر رئينا يعرّي خازلو نهاتكم كبري نخبركم ترايجا كوني بتجبارك نريوكم هنا هل تصبوا درجات روسوا للصباح دقهم بسلام بخبري نهاتكم كبري أتقراي شمعنا ولا حات رايجا كوني نسخاتكم كد مخلن رابحاتنا يتقراي أب كدمي تختصلفوا نقبرينا زي غات نتمنجس يكون نتودبنا من مخاط رايجا كون نختقبر نسرح زلنا بتلي مهورات تبعيدنا دياسبورا تبعيدنا عاوزيو ابو قسانا من قفيت انت رايجا كون ابسرح نركب نكللنا دياسبورا تقراي حيز تسلف تدالو خويناتي زمت زلو خوينات كانيه صلاتنا دمسيسنا حزبنا بسلام كنبر اب حدش عمد حد تقراوي اب دغ زلخا حد ارتراو دغ زلخا اب اسمران اب مقلن كريئكا تسا يقبر 2019 زمت زلو عمد اب زمت زلو اوارح صلاتنا تدمسيسم سلام اب قرن افريكا تفطيرو اب اسمران اب مقلن زولع غوينا زولع حقوس ناهزتا تግራይን ኤርትራን ሓቢርና እንሳተፈሉና ስለዚህ ኣብ ቀረባ ግዜ ኣብ መቐለ ኣብ ቀረባ ግዜ ኣብ ኣስመራ ይራኸበና በብዘለኹም ሰላም ኩለ ይቕንየለ ይኸምልለ